Bonjour les filles, j'espère que vous allez bien. Inch'Allah تكونوا كامل بخير وعلى خير. Aujourd'hui, غادي نكمل لكم le deuxième vlog تاع mon voyage à Venise. Déjà حطيت لكم la première vidéo تلقاها sur ma chaîne. اليوم c'est le troisième jour, on a décidé باش نديرو un tour بلا gondole. Donc, donner le tour تاعنا entre 9h30 et 10h du matin. Je vous conseille parce que ما يكونش كاينه بزاف la circulation, ما يكونوش كاينين بزاف les bateaux, donc تقدروا تستغلوا هذاك le tour تاعكم. Par contre, on était déçus parce que il faut faire très attention. هادو اللي يديروا les gondoles, c'est des voleurs. إلا تتفاهموا معاهم dès le début. حنايا ما تفاهمناش معاه direct parce qu'on sait que 80 euros c'est 30 minutes. هو قالنا لنا 80 euros juste ندير لكم juste le grand canal. mais là راكم باغيين باش ديروا les petits ruelles هادو عندهم un charme c'est beau. تزيدوا 20 euros ça fait 100 euros. On n'a pas hésité donc on a payé 100 euros. Mais le contraire, le problème c'est que ما درناش 30 minutes, درنا juste 15 minutes. كي سقسينا علاش درت لنا غير 15 minutes قالنا باسكو كي تكون الصباح ما يكونش كاينه سيركيلاسيون اكسيتيرا دونك نديرو غير 15 minutes. كي تكون كاينه لا سيركيلاسيون دونك نديرو لكم maximum 30 minutes. Donc il faut faire attention à ça. وهنايا après la gondole donc ودنا بغينا نديرو كاع le tour تاع Venise, tout ce qu'il y a pont les معروفين les quartiers les معروفين donc pour tout visiter.
وهنايا حبسنا pour prendre un verre هكذا pour faire une pause. Je vous conseille بزاف هاد البلاصة باسكو عجبتني وشابة، إنه فيها نظرة شابة. en plus عندهم des boissons sans alcool، عندهم تاني إلا بغيتو تاكلوا حاجة خفيفة. وابخي ما فيزيتينا هذيك لا غراند بلاس مع حدا البحر اكسيتيرا، جينا باش نفيزيتو هاد لي بتيت رويال هما اللي عندهم لو شارم تاع فينيس. جيم بيان. وكان عندنا الزهر. الحال كان شباب اليومين توالا، كانت كاينه سميشه والحال كان شويه سخون باسكو اليومين الاولى كان كاين البرد والريح، دونك ما كناش اليز. المهم لو شارم تاع هاد لي بتيت رويال شابين بزاف، سورتو بلا غوندول ما كانش لي فواتور، ما كانش لا سيركولاسيون كوم باري، دونك ça fait du bien. et surtout ديروا كلشي ابيي. وحاجه مليحه تاني كي ديت انايا لوتيل في السونتر في، دونك اشاك فوا كنا نحسوا روحنا عيينا ولا ندخلوا نديروا هذيك لا بوز تاع 1 heure نعاودوا نخرجوا. moi je vous conseille de prendre déjà l'hôtel في فينيس باسكو لا ديتوه في ليدو ولا ديتوه في مورانو ولا بورانو، après vous allez perdre juste le temps في les transports تاع هكا. déjà من مورانو باش تجي لفينيس عندك au moins 1 heure 1 heure 30 ليدو تاني، دونك سي ميو تدوه في فينيس، تخلصوا شويه غالي مي تكونوا هانيين كلشي حداكم. وجينا لهاد البلاصه باش نفطروا. جاي تحت هاد لو بون الي فريمون بيان، عنده لا تيراس شابه طلع على لو غران كانال. جو فو ريكوموند. غادي نخلي لكم الاسم تاع لو ريستورون هكا تقدروا تلقوا لادريس تاعه. Voilà, moi j'ai pris lasagne et jus d'orange frais. هو دا جوست ان بتي ساندويتش او طون باسكو ما كانش جيعان، قال لي حتى شويه نعاود نزيد ناكل. انا عجبتني القعده هنا باسكو الي كالم ان بليس لا فيو سور لو غران كانال، دونك جيم بيان. وهاد البلاصة c'est 7 minutes à pied من هذاك le restaurant اللي كنت فيه، donc je vous conseille de venir ici parce que نظرة شابة بزاف surtout pour prendre des photos etc. j'aime bien.
انايا جمعت هنا شويه باسكو عجبتني لا فيو وعجبني هذاك الامبيونس تاع الليل. ماما غي قال لي ما بردتيش راه كاين البرد يلا نروحو قلت له نو جو ريست مالغري في فروا مي ça fait du bien de rester هكذا في الكالم ما كان ني لي فواتور ني لا سيركولاسيون ني ريان دونك جي ترو ايمي. Pour le dîner, j'ai trop aimé ce que j'ai pris. Anna dit had les spaghettis blanc de sèche. C'était tellement bon. حتى tellement عجبتني le lendemain كليت la même chose. Bonjour les filles, اليوم نهار الرابع راح على 11 ونص. اليوم ما نوضناش بكري قلنا نديرو اون غراس ماتيني باسكو البارح كانت سامدي وما دخلناش بكري سهرنا شويه ودروك راني في بلاصه سان مارك بور بروندر ان فير افيك مون ماري ابخي نمشيو نكملو لا فيزيت تاعنا. Et pour visiter Basilique Saint-Marc, c'est gratuit les filles, il faut juste réserver. Je vous conseille هكذا ما ديروش la queue pour rentrer parce que c'est lent. Mais dès que c'est gratuit تلقوا بزاف الغاشي دايرين la queue راكم تشوفوا هذيك la queue باش يدخلوا. Donc je vous conseille النهار الاول كي توصلوا فيه ريزيرفو كاع لي ريزيرفاسيون تاعكم هكا اي حاجه تبغوا تفيزيتوها تفوتوا بالخف. Moi j'ai visité les deux, j'ai visité le Basilique Saint-Marc, c'est gratuit ما خلصت والو. Où j'ai visité le palais des dogs, il est magnifique à l'intérieur, j'ai payé 28 euros. Il faut tenir réservé à l'avance. هكذا ما ديروش la queue باش تشرو le ticket parce que c'est lent aussi. كي يكون عندكم le passe تاعكم تاع la réservation تدخلوا direct. هذا هو le palais des dogs. هذا le pont des soupirs. ولي بري كيما قلت لكم سي 28 euros par personne. المهم هنا فتنا باش نديرو لي ماغازان. هنا لي ماغازان اللي عندهم سي جوست دي ماغازان دو لوكس ما عندهمش لي ماغازان كيما عندنا في باريس. لو سول ماغازان اللي لقيته سي زارا لو ريست سي جوست دي ماغازان دو لوكس. دوك انايا هنايا جيت فتنا باش نشوفو كاش كاين اللي عجبتنا شي حاجه. انا عجبوني دي شوسور هنايا شريتهم دي شوسور روز. قولوا لي رايكم لا عجبكم نتوما تاني. هنايا جينا pour prendre un verre parce que كنا مريزيرفين واحد البلاصه que je vous conseille ديروها. En fait c'est une terrasse, تشوفوا هكا une vue panoramique mais le toit c'est super beau, c'est gratuit. عندكم droit تقعدوا 15 minutes mais il faut réserver à l'avance parce que ما تقدروش تدخلوا sans réservation et c'est gratuit aussi. جاي في le centre commercial تاع juste après le pont Rialto. نخليكم هنا الاسم هكا تعرفوه. je vous conseille le premier jour كي توصلوا لفينيز روحوا ريزيرفو هذيك la réservation parce que tellement il y a du monde après قادرين ما تلقوش بلاصه. Aujourd'hui, c'est le 5e jour, c'est le départ تاعنا باش نولوا لباريس. كان عندنا le vol à 14h. حنا دينا le bateau باش نروحوا l'aéroport. Et pour partir à l'aéroport, عندكم deux choix, soit تدو le bateau après le bus ou là تدو le bateau direct. Il faut compter
1 heure et demie. Il a dit tout le bateau direct. Je vous conseille de le bateau هكا تحويسة شابة en même temps راكو تبروفيتو في هذاك الوقت اللي تولوا فيه l'aéroport. المهم le séjour تاعي à Venise il était inoubliable, c'était vraiment magnifique et ça change que البلدان à chaque fois نمشي لهم فيهم les voitures la circulation. هنايا ما كان ni la voiture ni والو ديري كلشي à pied, c'est vraiment sympa. Je vous conseille les filles ديروا la visite هنايا pour Venise et même 3 jours تقدكم باش ديروا كل شيء كاع درت انايا لخاطرش le 4e jour à part les musées هذوك اللي درت la visite تاعهم درت juste les magasins ودرت presque la même chose كيما درت le 3e jour. Donc pour 3 jours ça suffira pour visiter كاع Venise. المهم j'espère mon séjour à Venise يكون عجبكم و j'espère la vidéo تاني تكون عجبتكم. نقولكم تهلوا في رواحكم. نتلاقوا في une prochaine vidéo. Je vous embrasse très très fort les filles. Gros bisous.